السلام علیکم دوستو، آزاد کشمیر تو میں تساں نا دوست نبیل الطاف، تے تساں تکی رہے او اپنا یوٹیوب چینل تے فیس بک پیج نبیلز انٹرٹینمنٹ۔ تے جناب، کشمیر نے اندر اک ہور بارش آلا دن۔ پچھلے کچھ دناں تو جڑا او جھڑی لگی سی، بڑا ہی خوبصورت موسم ہوئی گیا سی کشمیر نا۔ اور اج اک مرتبہ پھر جناب صبح نے بارش۔ اس ٹائم جڑا او ٹائم تقریباً 3 ہونے پے ن، لیکن بارش جڑی ہے صبح نے تھوڑی تھوڑی ہلکی ہلکی، جس کی آخنے جھڑی لگنا، جھڑی لگی ہے۔ سب تو پہلے تے میں تساں کی ذرا دسنا اپنا جڑا گارڈن ہے کہ اج جڑے پودے او بارش وچ کیا کرنے پے۔ تے بالکل خوش ہن۔ چیک کرو ذرا۔ تے ماشاءاللہ اے ہن جوں جوں انہاں پودیاں نی گروتھ ہوسی، توں توں جڑا انشاءاللہ ماڑا جڑا اے گارڈن ہے، اس نی رونق وی بڑھنی جاسی۔ جس جگہ پر گھاہ لگی ہے، دوواں چ فرق چیک کرو، کتنی پر رونق جگہ جس جگہ پر گھاس لگی ہے۔ تے اوور آل اگر انٹرنس پر جڑی لگی بیل ہے، اس نی کیتی جائے تو او وی خوش ہے۔ اج بارش پئی ہے، کافی گرین گرین معلوم ہونی ہے، اور سب تو زیادہ رونق اج پھر اک مرتبہ ہوئی ہے کنکاں پر۔ بارش نہ ہونے نی وجہ تو کنکاں جڑیاں نو بری طرح متاثر ہونیاں پیاں سن، دبی کے رہی گئیاں سن۔ لیکن اج ماشاءاللہ چیک کرو ذرا کنکاں نی گروتھ۔ انشاءاللہ اگر بارش 2-3 دن اس طرح رہسی تے کنکاں جڑیاں نو مزید خوش ہوسن۔ تے جناب، اوور آل اگر اج موسم نی گل کیتی جائے نا، تے اک مرتبہ پھر جڑا او دھند ہے۔ فوکس کراں ذرا پیر بڈیسر کی، تے چیک کرو، پیر بڈیسر نظر ہی نہیں اچھنا پیا، جبکہ سیری منجوال تک اج مطلب صاف ہے۔ سیری منجوال دا علاقہ جڑا او نظر اچھنا۔ باقی اوور آل اگر قرب و جوار نے علاقے نی گل کیتی جائے تے سارے علاقے ویزیبل ہن، نظر اچھنے پے ن، لیکن ماشاءاللہ خوب رونق ہے اج کنک پر، چیک کرو۔ فل پیک ہے اج کنک نی، ماشاءاللہ۔ قریب تو جلنے تساں کی کنک دسنے کہ گروتھ کیسی ہے۔ اگر جلنے جلنے تساں کی پہاڑاں نی شہزادی وی دساں تے اے پچھلے دناں اس نا فلیگ ماشاءاللہ چینج کیتا سی، نیا فلیگ لایا اور ایسا فلیگ ہے جڑا خراب انشاءاللہ نہیں ہو لگا۔ پرانا فلیگ جڑا سی او خراب ہویا سی، واٹر پروف کپڑے نا ہے۔ تے پچھلے دناں اس کی سیل واسطے ویڈیو لائی سی کہ اس کی میں فروخت کرساں، تے کافی سارے بندے اپروچ کیتا، لیکن انفارچونیٹلی کسے بندے نال ریٹ نہیں بننا پیا، کیونکہ پہاڑاں نی شہزادی ہوئی ہے ہن مہنگی۔ تے چیک کری نو ذرا، جڑے کافی سارے دوست جڑے سے، نبیل بھائی پوری جڑی ہے پہاڑاں نی شہزادی نی ویڈیو بھیجو، ویڈیو بھیجو، ٹائم شارٹ ہونے نی وجہ تو پوری نہ بھیجی سکیا۔ تے اوور آل جڑی کنڈیشن ہے اس نی چیک کری کنی ہے۔ اے ماشاءاللہ بالکل ٹھیک کنڈیشن وچ ہے، مطلب پیٹرول انجن ہے، 4x4 ہے، جینوئن سٹیئرنگ لگیا، پوشنگ وغیرہ نہیں ہے، نیچے فلور جڑا او نیا بنیا، باقی کلر وی اے آلموسٹ نیا، کسے کسے جگہ چوں خراب ہویا، اس طرح اک دو سپاٹس پر اس طرح خراب ہے، باقی بالکل ٹھیک ہے۔ ٹائر نی جڑی کنڈیشن ہے او وی چیک کرو، ٹائر وی بالکل 70% انہاں کی اساں آکھی سکنے آں یا 80 آکھی سکنے آں۔ ہڈ جڑی ہے او اس نی شارٹ بنی ہے، شارٹ ہڈ ہے، فل ہڈ نہیں ہے، جس کی اساں ترپال آخنے آں۔ تے اوور آل اگر میں اس نی تساں کی فرنٹ تو لک تکاں تے اے چیک کری کنو، اے فرنٹ ہے پہاڑاں نی شہزادی نا۔ اور اے میں لایا سی لاسٹ ٹائم دھونے تو بعد کھنگرا، کہ پہاڑاں نی شہزادی پہاڑاں چ چلنی سی۔ تے اج جو جلی ہے کنک تکیا کولوں۔ اے چیک کرو، مور ہے، اپنے پنجرے چ ریسٹ کرنا پیا۔ اے پیئر ہے پورا، فیمیل جڑی ہے او کدھرے باہر ہے، اے پنجرے چ بیٹھے آ۔ قریب تو تساں کی دسنے آں جناب ہن کنک۔ کنکاں نی کیا پوزیشن ہے؟ جسلے تساں مرغیاں رکھیاں ہوئن نا، تو اس ٹائم اس طرح نے نتائج تساں ملن کیاں کہ کولوں کولوں مرغیاں جڑیاں نو کنک چگی چھوڑنیاں۔ تے قریب تو جناب والا چیک کرو ذرا کنک صحیح، جس کی آخنے نا کہ گروتھ کنک نی ہن ماشاءاللہ سٹارٹ ہوئی چکی ہے۔ ادھر چیک کرو، اس دے وچ وی اگر مزید قریب تو میں تساں کی دساں تے چیک کرو ہن جڑی او کنک، جس کی اساں اپنی زبان چ آخنے آں، نڑ بنانا شروع ہوئی ہے، نڑ کنک بنانی پئی ہے۔ اور اگے جلنے آں، تساں کی دسنے آں سریاں، جڑی سریاں پھلیاں ہن کچھ دناں تک تساں تکسو جڑا اے آڑا بننا تساں کی نظر اچھنا پیا نا، یلو یلو گھاہ ہے، اے انشاءاللہ کچھ دناں تک جڑا اے گرین ہوئی جاسی۔ تے پھر اساں آخساں بھائی ماڑے کشمیر اچ بہار آئی ہے۔ سریاں جڑی ہے او چیک کرو، نیچے پھلی ہے، لیکن میں کوشش کرنا کسے ایسی جگہ جلاں جتھے صحیح سریاں نظر اچھے۔ ماشاءاللہ جناب، چیک کرو ذرا سریاں پھلی وی، کتنا خوبصورت نظارہ ہے۔ لوگ اکثر پچھنے کہ نبیل بھائی کیڑا علاقہ ہے؟ تے سوہنیو، سوہنا علاقہ ساڑا آزاد کشمیر۔ اور چیک کرو کس خوبصورتی نال ماشاءاللہ اج جیڑی ہے او سریاں پھلی ہے۔ اور اج نی بارش تو بعد اصل جیڑا بہار نا موسم ہے نا، او کشمیر نے اندر سٹارٹ ہوئی گیا۔ جیسا میں تساں گھروں اچھنے تو پہلاں دسیا کہ میں تساں کی جولنا تے دسنا سریاں۔ تے اے چیک کرو، اس کی اساں اپنی مقامی زبان وچ سریاں آخنے آں، جس نا ساگ جیڑا، او ساری دنیا چ مشہور ہے۔ اور اس ٹائم کشمیر نے جس گھر وچ وی جاسو نا، پوچھو کہہ پکیا، تے اگوں جواب لبسی کہ جناب ساگ پکیا۔ تے اے او سریاں ہے جس نیاں گندناں بھننے لوگ، اور گندناں بھننے تو بعد ساگ پکانے۔ کچھ لوگ جیڑا اس نا ساگ پیہ تے پکانے، جس کی اساں پتلا ساگ آخنے آں، تے کچھ لوگ ثابتیاں گندناں جیڑیاں انہاں کی کتری چھری تے پکانے، جس کی سوکلا ساگ آخنے۔ تے کیا ہی خوبصورت نظارہ ماڑے کشمیر نا۔ چیک کرو ماشاءاللہ، اج بارش سی تے اتنا کوئی ڈیٹیل ولاگ نہیں ہے، جسٹ اپنے علاقے نی خوبصورتی دسنے بارے اج جیڑا او کیمرہ آن کیتا سی۔ تو امید کرنا کہ جیڑی ماڑی اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ ویڈیو پسند ہے تے ویڈیو کی لائک ضرور کرنا تے کمنٹس وچ ضرور دسنا کہ اج نی ویڈیو کہہ جی سی۔ ویڈیو کی کرنا پیا میں ختم۔ مکی دیسو اجازت، اپنا رکھسو خیال، اللہ نگہبان۔